السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع آزاد ڪلام پارٽ نمبر 46. آئون گذري ويل وقت ته ناهيان جو تو اهڙو رويو ٿو ڪرين مون سان. حال ۾ اهڙي حالت ته مستقبل ۾ ڪهڙي اميد. حال ۾ اهڙي حالت ته مستقبل ۾ ڪهڙي اميد. ماضي درگذر ڪريو ڪريو ٿي ويو سو ٿي ويو وري بدلو وٺين ٿو مون کان. آئون گذري ويل وقت ته ناهيان جو تون اهڙو رويو ٿو ڪرين مون سان. جيئن تو چيو ائين ئي وسار ڪيوسين. جيئن تو چيو ائين ئي وسار ڪيوسين. ڪيڏانهن ويا تنهنجا وعدا جو اهڙي ڪئي اسان سان. آئون گذري ويل وقت ته ناهيان جو تو اهڙو رويو ٿو ڪرين مون سان. تنهنجي وعدن کي سچو پڪو سمجهيم، اعتبار ڪيم. تنهنجي وعدن کي سچو پڪو سمجهيم، اعتبار ڪيم. جڏهن ته توکي سڀ خبر به آهي، تڏهن به اهڙي ڪئي مون سان. آئون گذري ويل وقت ته ناهيان، جو تو اهڙو رويو ٿو ڪرين مون سان. ٿورو چوڻ، گهڻو سمجهڻ، ائين ڪرڻ. ٿورو چوڻ، گهڻو سمجهڻ، ائين ڪرڻ. چڱو هاڻ گهڻو ئي ٿيو ائين ڪرڻ سان. آئون گذري ويل وقت نه ناهيان جو تون اهڙو رويو ٿو ڪرين مون سان. بي وس ۽ بي وس ڪندو به ڇا ٻيو چوندو به ڇا. بي وس ۽ بي وس ڪندو به ڇا ٻيو چوندو به ڇا. ان کان سوا ڪري سگهندو ڇا سواء اظهار جي ڪرڻ سان. آئون گذري ويل وقت ته ناهيان جو تون اهڙو رويو ٿو ڪرين مون سان. اهو به شڪر جو اظهار ڪرڻ جو به موقعو ڏنئي. اهو به شڪر جو اظهار ڪرڻ جو به موقعو ڏنئي. مون کي به جيڪي چوڻو هو چيم مٺو اظهار ڪرڻ سان. آئون گذري ويل وقت ته ناهيان جو تون اهڙو رويو ٿو ڪرين مون سان. مجبوريء جي نالي تي ڄڻ ڄڻ ڇڏڻو پيو ڇڏيون ٿا. مجبوريء جي نالي تي ڄڻ ڇڏڻو پيو ڇڏيون ٿا. دل کي ٽوڙڻ ڏکيو هيو ڄڻ ٽوڙيون ٿا. حد کان وڌيڪ بيجا فرمائشون وڌي ويون. حد کان وڌيڪ بيجا فرمائشون وڌي ويون. جهڙو ڄڻ زماني ۾ ڪجهه طبقي ۾ ائين آهي ائين ڪريون ٿا. مجبوريء جي نالي تي ڄڻ ڇڏڻو پيو ڇڏيون ٿا. دل کي ٽوڙڻ ڏکيو هيو ڄڻ ٽوڙيون ٿا. بيٺل پاڻي دٻي جو سڪي ويندو وهندڙ. بيٺل پاڻي دٻي جو سڪي ويندو وهندڙ. وهندڙ پاڻي وهندو پيو. اهڙي طرح همٿ ڪريون ٿا. مجبوريء جي نالي تي ڄڻ ڇڏڻو پيو ڇڏيون ٿا. دل کي ٽوڙڻ ڏکيو هيو ڄڻ ٽوڙيون ٿا. ٻيو ڪير آهي تنهنجي نظر ۾ ته توکي اجازت آهي. ٻيو ڪير آهي تنهنجي نظر ۾ ته توکي اجازت آهي. نئون دور آهي اهي اذيتن جا پراڻا قصا ڪريون ٿا. مجبوريء جي نالي تي ڄڻ ڇڏڻو پيو ڇڏيون ٿا. دل کي ٽوڙڻ ڏکيو هيو ڄڻ ٽوڙيون ٿا. اڳي جي اکيون اکين سان ملنديون هيون ته شرمائيندا هيا. اڳي جي اکيون اکين سان ملنديون هيون ته شرمائيندا هئا، جديد دور ۾ اکيون اکين سان ملائي روبرو سڌي ڳالهه ٻڌائين ٿا، مجبوريء جي نالي تي ڄڻ ڇڏڻو پيو ڇڏيون ٿا، دل کي ٽوڙڻ ڏکيو هيو ڄڻ ٽوڙيون ٿا. هڪ ٻين جي ضرورتن جو ڪيترو گهڻو خيال ڪندا هئا. هڪ ٻين جي ضرورتن جو ڪيترو گهڻو خيال ڪندا هئا. چستيء سان جديد دور ۾ ٿڪاوٽ وري جلديء ۾ ٿڪجي پون ٿا. مجبوريء جي نالي تي ڄڻ ڇڏڻو پيو ڇڏيون ٿا. دل کي ٽوڙڻ ڏکيو هيو ڄڻ ٽوڙيون ٿا. تن ۾ بجلي لهرائي يا من کي مرچي لڳي. تن ۾. بجلي لهرائي يا من کي مرچي لڳي، ڳالهه اهڙي ڪن ٿا، پرواهه ڪنهن جي ڪو نه ڪن ٿا. مجبوريء جي نالي تي ڄڻ ڇڏڻو پيو، ڇڏيون ٿا. دل کي ٽوڙڻ ڏکيو هيو، ڄڻ ٽوڙيون ٿا. پٺ مٺ آهي. ته نتيجو، انجام، تعبير کان به ڄڻ اڳ ۾ واقف آهن. پٺ مٺ آهي ته نتيجو، انجام، تعبير کان به ڄڻ اڳ ۾ واقف آهن. اهڙي طرح مٺو پهرين کان ئي خواب به اهڙا ئي ڏسن ٿا. مجبوريء جي نالي تي، مجبوريء جي نالي تي ڄڻ ڇڏڻو پيو، ڇڏيون ٿا، دل کي ٽوڙڻ ڏکيو هيو، ڄڻ ٽوڙيون ٿا، مجبوريء جي نالي تي ڄڻ ڇڏڻو پيو، ڇڏيون ٿا، دل کي ٽوڙڻ ڄڻ ڏکيو هو، ٽوڙيون ٿا. آواز ڪرڻ، خاموشيء ۾ دعا ڪرڻ جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ آواز ڪرڻ، خاموشيء ۾ دعا ڪرڻ جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ خاموشيء ۾ محبت ڪرڻ جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ جوانيء کي ڪيسيتائين لڪائيندين؟ جوانيء کي ڪيسيتائين لڪائيندين؟ جواني لڪائڻ جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ آواز ڪرڻ، خاموشيء ۾ دعا گهرڻ جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ خاموشيء ۾ محبت ڪرڻ جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ سڀئي تقريبن ڪنهن نه ڪنهن جو انتظار ڪري رهيا آهن. سڀئي تقريبن ڪنهن نه ڪنهن جو انتظار ڪري رهيا آهن. گهڻو انتظار ڪرڻ جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ آواز ڪرڻ، خاموشيء ۾ دعا گهرڻ جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ خاموشيء ۾ محبت ڪرڻ جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ گهڻو انتظار ڪرڻ جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ هي ڪهڙو قرض آهي نفرت جو، جو گهٽ ئي ڪونه ٿو ٿئي؟ هي ڪهڙو قرض آهي نفرت جو، جو گهٽ ٿئي ڪونه ٿو؟ هي وڌي ٿو، جيترو به ڏجي ٿو، نفرت جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ آواز ڪرڻ، خاموشيء ۾ دعا ڪرڻ جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ خاموشيء ۾ محبت ڪرڻ جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ هي ڪهڙو قرض آهي نفرت جو، جو گهٽ ٿئي ڪونه ٿو؟ هي ڪهڙو قرض آهي نفرت جو، جو گهٽ ٿئي ڪونه ٿو؟ هي وڌي ٿو، جيترو به ڏجي ٿو، نفرت جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ آواز ڪرڻ، خاموشيء ۾ دعا ڪرڻ جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ خاموشيء ۾ محبت ڪرڻ جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ نفرت ڇڏي ڪري خلوص سان پيار محبت ڪريو. نفرت ڇڏي ڪري خلوص سان پيار محبت ڪريو. پيار محبت ۾ مزو آهي. پيار محبت ڪرڻ جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ آواز ڪرڻ، خاموشيء ۾ دعا ڪرڻ جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ خاموشيء ۾ محبت ڪرڻ جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ مختصر اهو ته مٺو، مختصر اهو ته مٺو سٺو لڳيندو، مختصر اهو ته مٺو سٺو لڳيندو، وڏي آهي تنهنجي داستان، پر پري رهيندو، پري رهڻ جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ آواز ڪرڻ، خاموشيء ۾ دعا ڪرڻ جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ خاموشيء ۾ محبت ڪرڻ جو ڪهڙو اثر ٿئي ٿو؟ زراعت به آهي ته صنعت به آهي، زراعت به آهي ته صنعت به آهي، قديم ايجاد به آهي ته جديد ايجاد به آهي. کاڌو پيتو انهن کي گهرجي ته ايڌن به گهرجي، کاڌو پيتو انهن کي کپي ته ايڌن به گهرجي. هر ٽريڪٽر ڍڳو به آهي ته ڍڳي گاڏي به آهي، زراعت به آهي ته صنعت به آهي، قديم ايجاد به آهي ته جديد ايجاد به آهي. موٽر سائيڪل، ڪار، ٻيڙيون، جهاز، راڪيٽ به، ڪمپاس، راڪيٽ به، ريل گاڏي، گڏهه گهوڙو گاڏي به آهي، زراعت به آهي ته صنعت به آهي، قديم ايجاد آهي ته جديد ايجاد به آهي. اناج، سرهه، ڄانڀو، ڪڻڪ، چانور، ٻاجهري، چاند گاڏي به آهي ته اٺ گاڏي به آهي، زراعت به آهي ته صنعت به آهي، قديم ايجاد به آهي ته جديد ايجاد به آهي. مينهون، ڍڳيون، ٻڪريون سڀئي تيز روشني. مينهون، ڍڳيون، ٻڪريون به آهن، تيز روشني، بجلي به آهي ته جنريٽر به آهي، ڏيئو به آهي ته سولر سسٽم، نيٽ، تيل، گاسليٽ آهي ته ڊيزل پيٽرول به آهي، زراعت به آهي ته صنعت به آهي، قديم ايجاد به آهي ته جديد ايجاد به آهي. ڏيئو، بتي، بيٽري، شمع، شمعدان به آهي، گهڙي، گهڙيال، فون، موبائل فون به آهي. گهڻائي فصل آهن، عاليشان رهائش به آهي، زراعت به آهي ته صنعت به آهي، قديم ايجاد به آهي ته جديد ايجاد به آهي، خواهشون، حسرتون آهن. روشني، تيز روشني، مڌم ڪرڻ، پنهنجي مرضيء سان روشني به آهي ته آٽوميٽڪ سسٽم به آهي. خواهشون، حسرتون مٺيون آهن ته ضرورتون ضرورت به آهي، زراعت به آهي ته صنعت به آهي. قديم ايجاد به آهي ته جديد ايجاد به آهي. خوش نصيب خوب صورت تنهنجي، خوش نصيب خوب صورت تنهنجي، خوش بخت نيڪ سيرت تنهنجي. حسن جمال تنهنجو آهي، واهه جو ڪمال تنهنجو، خوش قسمت گهڻي آهي سخاوت تنهنجي. خوش نصيب خوب صورت تنهنجي، خوش بخت نيڪ سيرت تنهنجي. عقل جا اڪابر وعدو وفا ڪرڻ آهي تنهنجو. عقل جا اڪابر وعدو وفا ڪرڻ آهي تنهنجو، خوش اسلوبي نيٺائي آهي نوڙت تنهنجي. خوش نصيب خوبصورت تنهنجي، خوش بخت نيڪ سيرت تنهنجي. حسن گفتگو ڪرڻ سچائي صدق تنهنجو، حسن گفتگو ڪرڻ سچائي صدق تنهنجو، خوش اخلاقي آهي اهڙو انداز ۾ محبت تنهنجي، خوش نصيب خوبصورت تنهنجي، خوش بخت نيڪ سيرت تنهنجي. دنيادار، حيادار، همتدار، باڪردار تنهنجو، دنيادار، ديانتدار، حيادار، همتدار، باڪردار تنهنجو، خوشخبري مٺوء کي به موهيو اٿئي، خوشخبري مٺوء کي به موهيو اٿئي، صداقت تنهنجي، خوش نصيب، خوبصورت تنهنجي، خوش بخت، نيڪ سيرت تنهنجي.